گوادر ءَ کتابانی مراگاہ ءَ بلوچی زبان ءِ نامداریں گشندہ ءُ شاعر نور خان بزنجو ءِ شعرانی دومی دپتر ہیال ءِ چندن ہم بک اسٹال ءَ ایر کنگ بوتگ۔ وانوکانی دلگوشی آئی ءَ وتی نیمگ ءَ گور کتگ۔ گوادر ءَ کتابانی مراگاہ ءَ جتائیں بنگپانی سرا سیشن بوتگ ءُ مشاعرہ ہم بیتگ۔ خضدار ءَ چہ سیادی داروکیں اہدی گشندہ حضور بخش خضداری ءَ 991 ءَ پاکستان ءِ صدر محمد اسحاق خان ءَ حسن کارکردگی ءِ ایوارڈ داتگ، بلے حضور بخش خضداری ءِ کہول جنجالانی آماچ اِنت۔ پوریاگری ءَ وتی زند ءِ روچاں تیلانک داں۔ مستونگ ءَ لین ءِ بے جاریں load shedding, water supply, tube well ءِ لین ءِ بندش ءُ آپ ءِ تنگی ءِ ہلاپ دمگی زالبولاں کیسکو کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مئے لوگاں آپ ءِ تنگی اِنت۔ دومی نیمگا لین نہ بوگ ءِ سبب ءَ ما عذابانی آماچ ایں۔ اوستہ محمد ءَ ایس پی کے شارٹ لسٹ امیدواراں پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ، آمید گسی فرمان ءَ ابید مئے آرڈر شنگ کنگ نہ بوگ ءَ اَنت۔ آمید گسی فیصلہ ءِ سرا عمل درآمد بوگ ءَ نہ اِنت۔ اگاں مئے آرڈر شنگ کنگ نہ باں، ما زہرشانی کنگ ءَ پدا لاچار بئیں۔ کراچی ءَ گوں ٹھٹہ ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ ءِ سرا کلاکانی کلاک گٹر ءِ لیگاریں آپ اوشتاتگ۔ چریشی ءِ سبب ءَ پیادگ ءُ گاڑیانی سرا سفر کنوکیں مردم جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ انتظامیہ ءَ سدھ نیست کہ انچو لگی ادا ہور بوتگ ءُ مزنیں ہارے اتکگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ، گوستگیں روچ ءَ کوئٹہ شہر ءَ 2300 ٹن گند ءُ گسڑ چست کنگ بوتگ۔ کوئٹہ ءَ صفائی ءِ نوکیں نظام آرگ ءَ اِنت۔ بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ نظام پلگاری آرگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ بیت۔ سیکیورٹی فورسز ءِ خیبر پختونخوا ءَ دو جتائیں کاروائی ءِ نیام ءَ 15 خوارج ہلاک، دو نیمگی تیرگواری ءَ چہ چار ورنا شہید ہم بیتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا فورسز ءَ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ ہتال ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ ایشی ءِ نیام ءَ خوارج ءِ بنجل نشانگ جوڑ کنان ءَ نو خوارج کشتگ اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ مصطفی کوش کیس ءِ آمید گس ءِ جج ءِ نیمگ ءَ چہ پولیس ءِ درگت ءَ ریمارکس ءِ سرا گلگ کتگ۔ مراد علی شاہ ءِ ڈیفنس ءَ آوار جنگ ءَ پد ءُ کشگ بوتگیں ورنا مصطفی ءِ مقدمہ ءَ پولیس ءُ عدلیہ ءِ کرد ءِ درگت ءَ گپ ءُ تران کتگ۔ کراچی ءِ دمگ منگو پیر خیر آباد امن چوک ءِ نزیک ءَ تیرگواری ءَ چہ پولیس اہلکار بیران، چشکہ شہید بیوکیں اہلکار ءِ پجار پولیس کانسٹیبل عمران ءِ نام ءَ چہ بیتگ، آ کہ تھانہ منگو پیر ءَ تعینات بیتگ۔ شہید پولیس اہلکار ءَ پوشاک گورا بوتگ ءُ تھانہ منگو پیر ءِ دمگ ءَ ڈیوٹی ءِ سرا بوتگ۔ صوبائی وزیر ٹرانسپورٹ شرجیل میمن ءَ گوشتگ، پیر ءَ چہ غیر رجسٹرڈ گاڑی بند کنگ باں، شوروم مالکان ہم رجسٹریشن ءَ ابید گاڑی شوروم ءَ چہ کشت نہ کناں۔ ایشی ءَ ابید فزیکل انفٹ گاڑی ءِ ہلاپ کریک ڈاؤن ءِ فیصلہ کنگ بوتگ۔ ہیوی گاڑی، ڈمپر، ٹرک، بس، ٹریلر ءِ واستہ موٹر وہیکل انسپکشن لازمی قرار دیگ بیتگ۔ بنجاہی قانون ءُ انصاف ءِ سلاہکار بیرسٹر عقیل ملک ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ ہمک بر نمدی نبشتہ کاں، کمک لوٹی، گوشی مئے معاملہ ءَ گیش ءُ گیوار کنیں۔ بانی پی ٹی I ءِ دیما نمدی ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ نبشتہ کاں ءُ آئی ءَ ہم پسہ نئے۔ آ کہ دو ٹوک موقف اختیار کتگ کہ سیاست ءَ آئی ءِ ہچ کرد نیست، اے نمدی ءَ ہچ جاہ ءَ سر نہ بیت۔ ڈپٹی چیئرمین سینیٹ ءَ بلوچستان ءَ سی پیک ریلوے میگا منصوبہ ءِ کارانی سرا تیزی آرگ ءِ کڈنی داتگ۔ سیدال خان ءَ گوشتگ، معدنیات، کوئلہ، سبزی ءُ نیبگ ءِ گہتریں ترسیل ءَ چہ بیپاری چست ءُ ایر گیشی بیت۔ ڈپٹی چیئرمین سینیٹ ءَ گوں ڈویژنل سپرنٹنڈنٹ ریلوے ءَ گند ءُ نند ہم کتگ۔ خضدار ءَ پک اپ گاڑی موٹر سائیکل سوار لپاشتگ، ویل ءَ یک مردمے بیران بیتگ جبکہ دومی ٹپی بیتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ ویل زیرو پوائنٹ ءِ نزیک ءَ پیش اتکگ، لاش ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ شاہرگ تراک ویل ءَ ریلوے پھاٹک ءِ دمگ ہرنائی کوئٹہ شاہراہ زہرشانی سبب بند کنگ بیتگ۔ آل پارٹیز ءِ اپیل ءِ سرا سرجم ءَ پرگ بند ہڑتال برجاہ اِنت۔ زانگ بہ بیت شاہرگ ءِ دمگ ٹاکری ءَ گوستگیں روچ ءَ آئی ای ڈی تراک ءَ 11 پوریاگر بیران ءُ شش ٹپی بیتگ۔ ویل ءِ 24 کلاک گوزگ ءَ ابید مقدمہ درج کنگ نہ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک ایم پی اے پرنس آغا عمر احمد زئی ءِ وش نیوز ءَ گوں ہاسیں گپ ءُ تران۔ پرنس آغا عمر احمد زئی خضدار ءَ چہ بیگواہ بوتگیں اسما بی بی ءِ کیس ءَ اہمیں کردے ادا کتگ۔ اے دگہ قبائلی عمائدین چشیں کیساں چوں چاراں؟ صوبائی وانگ ءُ زانگ ءِ وزیر راحیلہ حمید درانی ءَ اپوزیشن ءِ بائیکاٹ ءِ بابت ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ، اپوزیشن رہشون مئے برات اَں، آیاں مارا بریفنگ دیگ بیشتے، آئی ءَ نئی ٹرانسفر پوسٹنگ ءِ جیڑہ ءَ ما گوشگ لوٹاں کہ بلوچستان ءِ ایجوکیشن ءِ چے چے جیڑہ ءَ ءُ ما جیڑہاں چوں گیش ءُ گیوار کت کنیں، ما درائیں باسکاں یکجاہ برگ لوٹ اتگ۔ یونس زہری ءَ اسمبلی ءِ دیوان ءَ چہ بائیکاٹ ءِ بابت ءَ رسانکدر ءَ گوں تران کتگ، گوشتگ کہ سرکاری ءِ باسکانی اپوزیشن ءَ گوں ردی رویہ، آیاں ردی پالیسی ءُ مئے دمگاں دزمانجنی ءِ سبب ءَ اپوزیشن باسکاں بائیکاٹ کتگ، اودا اش کنگ مہ باں، ایمنی مہ بی، اودا گپ کنگ چے فائدہ؟ اسمبلی مئیگیں، ما کائیں گپ کنیں ءُ بائیکاٹ ہم کنیں۔ کوئٹہ ءَ رمضان المبارک ءَ پیسر ورد ءُ وراک ءِ نہاداں گیشی گندگ بیتگ، ایشی ءَ چہ مہلوک جنجالانی دیمپان۔ شکر، روگن، گوشت ءُ ایدگہ ضروری ساز ءُ سامان ءِ نہاد ءَ یکشلا گیشی بوگ ءَ ءُ دکانداراں گیشیں گران نہادی ءِ ترس پدر کتگ۔ خوردنی تیل ءِ کلیئرنس ءَ تاخیر ءِ سبب ءَ درآمد کنوکاں لکھاں ڈالر ڈیمرج ادا کنگ ءَ، آئی ءَ چہ روگن ءُ تیل ءِ نہاداں گیشی ءِ گمان اِنت۔ نواب شاہ ءِ دمگ آمری روڈ ءَ زائرین ءِ وین ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ شش مردم بیران، 10 ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ بیران بیوکیں مردمانی سیادی پنجاب ءَ چہ اِنت۔ ویل ءَ ٹپی بوتگیں مردمانی لاش نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ورلڈ بینک ءِ 10 سال ءِ 40 ارب ڈالر ءِ کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ خیر مقدم کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ انٹرنیشنل فائنانس کارپوریشن ءِ ایم ڈی مختار ڈیوپ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ پاکستان ءَ I F C ءِ برجاہیں ممکنہ اقدامات ءِ سرا گپ ءُ تران ہم بیتگ۔ پاکستان ءَ 1.5 ارب ڈالر ءِ نوکیں رعایتی وامانی پروگرام ءِ سرا I am F راضی کتگ۔ نوکیں پروگرام موسمیاتی بدلیاں تاوان ءِ تدارک ءِ ہاترا باں۔ تفصیلات ءِ ردا معاشی میدان ءَ پاکستان ءَ یک دگہ ہاسیں سوبمندی رستہ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ صوبائی کابینہ ءِ دیوان، دیوان ءَ مشیر، وزراء ءُ سیکرٹریز ہم ہوار بوتگ اَنت۔ سندھ کابینہ ءَ سرکاری ملازمت ءِ واستہ عمر ءَ 5 سال ءِ رعایت ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا سرکاری ملازمت ءِ واستہ اولی ءَ عمر 15 سال ءِ رعایت بوتگ، ہما کہ ہلاس کنگ بیتگ۔ یکیں ہفتگ ءِ نیام ءَ گران نہادی ءِ شرح 0.04 درسد ءِ کمی ریکارڈ بوتگ۔ سالانہ بن ءَ گران نہادی گیش بوگ ءِ شرح 0.98 درسد سر اِنت۔ چشکہ حساب ءُ داد ءِ ردا ہفتہ وار بن ءَ گران نہادی ءِ درگت ءَ رپورٹ شنگ کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا یکیں ہفتگ ءِ نیام ءَ 13 چیز گران، 15 چیز ارزان ءُ 23 چیز ءِ نہاد محکم بوتگ اَنت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ، فوج ملک ءِ معاشی دیمروی ءِ عمل سرجم وڑا پلہ مرزی کناں۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پنجاب پاکستان ءِ زرعی پاور ہاؤس جوڑ کتگ، جبکہ جدید زراعت ءَ پاکستان ءُ دہکانکار ءِ کسانیں قائدانہ کردار قابل تحسین اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، چین ءِ دیمروی دنیا ءِ ہاترا مثبت گامے۔ ما دہکاں چہ چین ءَ سرپداں کہ چین دومی ملکانی تہا معاملات ءَ دزمانجنی نہ کناں۔ چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ چینی درملکی رسانکدراں گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، گوستگیں لھتے دہکاں چہ چین ءِ تیز رفتار دیمروی ءُ تبدیلی ءَ من ءَ باز متاثر کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر ءُ سینیٹر محسن نقوی ءَ گوشتگ کہ امیت اِنت صدر ٹرمپ ءِ تر ءُ تاب پاک امریکہ سیادی ءَ تقویت رسی۔ محسن نقوی ءَ چہ امریکہ ءِ اداروکی سفیر نیتلی بیکر ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاک امریکہ ءِ سیادی ءُ دو نیمگی دلچسپی امور ہوار دو نیمگی کمک ءِ دیمروی ءِ درگت ءَ ہیال درشان کنگ بیتگ۔